مٺا تنهنجو پاڙو ڇڏيو مان وڃان ٿو، پرين تنهنجي ڀر مان لڏيو مان وڃان ٿو. هي خوبصورت شاعري سلطان احمد چانڊيو جي اسان کي حيدرآباد کان چونڊ ڪري موڪلي آهي. محمد سلطان چانڊيو سلطان احمد معذور چانڊيو خوبصورت شاعر آهي اسان جو بهترين دوست پڻ آهي. معذوري هوندي به ٿر جو سفر هجي، ننگر جو سفر هجي، اڇڙي ٿر جو سفر هجي يا ڏور ڪٿي مشاعرو هجي، معذوري هوندي به هميشه اسان سان ساٿي رهيو آهي. انهي مان سندس ادب ذوق جو اندازو لڳائي سگهجي ٿو. جتي جتي پروگرام ٿيندو آهي پاڻ اتي پهچي ٿا وڃن. تازو ئي سندس ايڪسيڊنٽ ٿيو هو جنهن ۾ وري به سندس ٽنگ جيڪا ڀڄي پئي هئي. اڳي ئي معذور هيو وري سندس ٽنگ ڀڄي پئي هئي. انهي منجهان مس سيٽ اپ اڃا ٿيو ئي ڪونه هيو ته مٿان وري ميجر اٽيڪ ٿي پيس ٻه مهينا پهرين. الله تعالي زندگي کيس بخشي ڏي. اسان جي خوبصورت دوست سلطان احمد معذور چانڊيو جو غزل توهان جي اڳيان پيش ڪيون ٿا. ان کان اڳ ۾ اسان جي هن چينل کي سبسڪرائب ڪندا هلو ته جيئن بهتر کان بهتر شاعري اسان توهان تائين پهچائيندا رهون ۽ توهان پنهنجي خوبصورت شاعري اسان کي موڪليندا رهو ته ان کي به اسان پنهنجي هن چينل تي پيش ڪندا رهون. اگر جيڪڏهن توهان شاعر ناهيو ته ڪنهن ٻئي ڪنهن شاعر جي شاعري چونڊ ڪري اسان کي موڪلي سگهو ٿا. مان توهان جو خادم همدرد جانوري. سو سلطان احمد معذور چانڊيو جي شاعري توهان جي اڳيان پيش ڪيون ٿا. اميد ته پسند ايندي. ڪمينٽس ۾ پنهنجي راء ضرور ڏيندا. مٺا تنهنجو پاڙو ڇڏيو مان وڃان ٿو. مٺا تنهنجو پاڙو ڇڏيو مان وڃان ٿو. پرين تنهنجي ڀر مان لڏيو مان وڃان ٿو. مٺا تنهنجو پاڙو ڇڏيو مان وڃان ٿو. خوشيون تنهنجي دامن ۾ هونديون سدائين. خوشيون تنهنجي دامن ۾ هونديون سدائين، کلي سور سارا کنيو مان وڃان ٿو، مٺا تنهنجو پاڙو ڇڏيو مان وڃان ٿو. ٻه ٽي پل اوهان سان چڱا مون گذاريا، ٻه ٽي پل اوهان سان چڱا مون گذاريا، اهي ساهه سانڍي رکيو مان وڃان ٿو، مٺا تنهنجو پاڙو ڇڏيو مان وڃان ٿو. رهي يار قسمت ته ملبو ضروري رهي يار قسمت ته ملبو ضروري پڪو پاڻ پنهنجو ڪيو مان وڃان ٿو مٺا تنهنجو پاڙو ڇڏيو مان وڃان ٿو. هيو يار سلطان سلطان دل جو. هيو يار سلطان سلطان دل جو، رکي ڳالهه بهرحال هليو مان وڃان ٿو، مٺا تنهنجو پاڙو ڇڏيو مان وڃان ٿو، پرين تنهنجي ڀر مان لڏيو مان وڃان ٿو، مٺا تنهنجو پاڙو.